ناظرین، وسیب دے رنگ پروگرام دے جناب ساݙے نال موجود ہن خالد جٹ صاحب، موسٹ سینئر آرٹسٹ ہن۔ انہاں نال ڳالھ مہاڑ کرینے اور انہاں کولوں پچھدے ہیں کہ موجودہ ایں ٹائم جیڑھا اسٹیج ڈرامہ ہے، اینکوں لوگ کیڑھی نظر نال ݙیہدے پئن اور کیویں، مطلب، تہاکوں کیسا محسوس تھیندا پئے؟ بہت اچھا محسوس ہو رہا۔ میں سمجھتا ہوں کہ یہ کورونا کے بعد دوبارہ تھیٹر شروع ہوئے ہیں۔ بہت سے ایسے میرے ساتھی ایکٹر ہیں جو اس کام کے علاوہ کچھ نہیں کرتے اور ان کو یہی کام آتا ہے اور وہ یہی کر سکتے ہیں، اور ان کے گھروں کے چولہے بالکل ٹھنڈے ہو گئے تھے اور بیچارے بڑے، ان کے برے حالات تھے۔ لیکن میں یہ کہوں گا ان کو کہ دن کے ٹائم بھی ہم کام کرنا چاہیے۔ تو میرا خیال ہے کہ بہت اچھا ہوا، اللہ کا بڑا شکر ہے کہ پاکستان میں کورونا وائرس کی جو کمی میں وہ شدت محسوس کر رہا ہوں میں، جتنی کمی آئی ہے، یہ اللہ کا کوئی خاص کرم ہے۔ اللہ تعالیٰ ہمارے پاکستان پہ رحم فرمائے، کرم فرمائے، اور یہ کورونا کو وہاں لے جائے جہاں پہ آبادی نہیں ہے۔ خالد جٹ صاحب، ماشاءاللہ، تساں کتنے عرصے توں تہاݙا تھیٹر دے نال تہاݙا تعلق ہے؟ تقریباً کوئی 30-32 سال ہو گئے مجھے اس کام میں، تو بس اتنا پیریڈ ہو گیا ہے، بے شمار ڈرامے کر چکا ہوں۔ تساں صرف ملتان اچ کم کیتا ہے یا ملتان توں علاوہ وی کہیں اسٹیشن تے کم کیتا ہے تساں؟ میں نے لاہور میں بھی کام کیا، ساہیوال میں کام کیا، عارف والا میں کام کیا، ڈیرہ غازی خان میں کام کیا، اس کے بعد رحیم یار خان میں، جہاں کہیں موقع ملتا ہے تو ضرور کام کرتا ہوں۔ اڄ ماشاءاللہ جھوک ٹی وی دا پروگرام وسیب دے رنگ دے وچ تساں شامل ہیوے۔ اپݨے ناظرین کوں کیا پیغام ݙیسو؟ میں اپݨے ناظرین نوں اکو ہی پیغام دیواں گا کہ وݙے دا ادب کرنا سکھو اور چھوٹے نال پیار کرنا سکھو۔ خاص طور تے اگر تہاݙے والدین تہاݙے سر تے سلامت نے، زندہ نے، تے میرا خیال ہے تہانوں کسے کول جاݨ دی ضرورت نہیں۔ والدین نوں راضی کر لو تے اللہ دی ذات وی راضی ہو جائے گی اور سب کچھ مل جائے گا۔ اڄ اگر میں اس مقام تے بیٹھا تے ایہہ سب میری ماں دی دعاواں دے صدقے، اور الحمدللہ کہ میری والدہ اڄ وی حیات نے، میرے نال رہندے نے، اور میں اپݨے آپ نوں بڑا خوش قسمت سمجھدا کہ میری والدہ میرے نال رہندے نے۔ جی ماشاءاللہ، ماشاءاللہ، بالکل جی، پیو ماں ہک، پیو ماں سب توں پہلا مرشد ہے، پیو ماں توں بغیر انسان نامکمل ہوندا ہے۔ خالد جٹ صاحب، جھوک ٹی وی دے حوالے تہاݙے کیا کمنٹس ہن؟ جھوک ٹی وی جی ماشاءاللہ اچھا جا رہا ہے، اور بہت پہلے تو بڑا سلو تھا، لیکن اب اس میں بھی کافی کورونا کے بعد تیزی آ گئی ہے۔ اللہ کرے کہ آپ کا یہ اسی طرح چینل چلتا رہے اور آپ مزید ترقی کریں۔ میری دعائیں آپ کے ساتھ ہیں۔ ہاں جی، بہت مہربانی، بہت شکریہ۔ ساݙے نال موجود ہن ناظرین خالد جٹ صاحب، موسٹ سینئر آرٹسٹ، اپݨی زندگی دا تمام حصہ انہاں نے ایں فن کوں ݙے ݙتا ہے۔ کہیں ٻئے آرٹسٹ نال ڳالھ مہاڑ کریسوں، انہاں نال گفتگو کریسوں اور انشاءاللہ تعالیٰ اڄ دا پروگرام تہاکوں کیسا لڳدا پئے، تساں اپݨے کمنٹ سے ضرور ݙسیسو۔